السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا امجد جاد، تساں دا یوٹیوب چینل امجد جاد آفیشل۔ اڄ دا نواں برانڈ ولاگ دا کریندے ہیں سٹارٹ۔ تہاکوں پتہ ہے سٹوڈنٹ باز، ٹھیک ہے؟ یا سٹڈی سٹارٹ کیتی کھڑے ہیں، اکیڈمی دی تیاری کیتی کھڑے ہیں، ماحول دھاندی دھوندی فریش تھی تے ملدے تہاکوں سدھا اکیڈمی۔ تے باقی سر درد روز دا نہ پچھو حال۔ ہݨ تہاکوں ماحول ݙکھیسوں، ماحول تے تہاݙے ادھر آئے، یا سب ݙوجھا ولاگ اپلوڈ تھی چکے ہیں۔ اکیڈمی دا اڄ تریجھا ہے، اڄ تریجھا ݙینہہ ہے ساݙی اکیڈمی۔ اور جلدے ہیں، ساݙا بیگ وی، ایسا تہاکوں پتہ ہے، کل ولاگ ݙٹھا ہوسی، بیگ وی گھن آیوں، بیگ وی گھنوں۔ کل تاں ولاگ بݨایا ہمی، بیگ، کتاباں شتاباں سب چیز، کورس وغیرہ پورا تھی چکے ساݙا۔ ہݨ جلدے پئے، اکیڈمی تیاری کیتی کھڑے، جلدے اکیڈمی دا ماحول ݙکھیسوں، تاں نال رہسو، مطلب شام کوں مطلب یاد کرو۔ حالی فی الحال تے میں سٹارٹ کیتی جلدے اکیڈمی واسطے۔ اوویں تے مطلب بݨیندے رہندوں شام دا ولاگ۔ جلدے پئے سدھا اکیڈمی۔ بعد اے ساݙا بیگ ہے سر، بس کریں تے اندروں ݙکھاواں، والی زپ پڑدی پئی ہے۔ اے کتاباں وغیرہ پوریاں تھی چکے ہیں۔ ݙیکھو کتاباں بھریا جو لاتے، ݙیکھو اتنی پڑھسوں سہی۔ پین وی ٻیا گھدے تے مس وی۔ اے ݙیکھو، اے کل چیک کرو، بیگ شیگ پاتی کھڑے ہیں، پچھوں ݙیہدے پئے، میرا بیگ اے۔ تے اوندے بعد ہݨ جلدے پئے ہیں، ابو جان کوں ملدے ہیں، جلدے پئے ہیں سدھا اکیڈمی۔ بیگ شیگ پاتی جلدے پئے، سکولی ٻال اڄ بڑے ہوندے پکے۔ ٹھیک ہے جی۔ خدا حافظ۔ اللہ حافظ صاحب۔ ٹھیک ہے مادی، بائے بائے بائے۔ نانے نال بٹاں لئی بابا، واہ۔ فائنلی اکیڈمی پہنچ ڳیوں۔ جلدے پئے سدھا حالی۔ فی الحال کیمرہ بند اور بعد کھلیسوں۔ واہ سر پہنچے دوستاں کلاس وچ۔ ݙو پیریڈ تھی چکے ہیں سر۔ ݙو تھی ڳئے، ترائے۔ پیریڈ ترائے تھی ڳئے، ݙو۔ میرے کو کیسے لگا، ݙو پیریڈ تھی ڳئے۔ آ بھائی، کیا کرنا کھڑی؟ آ ملک یاسر صاحب پڑھدے پئے ہن۔ ملک یاسر۔ Welcome back. آنے دے بعد تھی ڳئی چھٹی، کلاس ساری خالی تھی ڳئی، جلدے پئے ہوں گھر دو، سارے بیگ باندھی کھڑے ہیں۔ خیر نال تریجھا ݙینہہ وی گزاری ویندوں، ویندے پئے ہوں گھر دو، بڑا بعد سر۔ ساݙا ہیلی کاپٹر کتھاں کھڑے، کتھاں کھڑے، اے کھڑے اینڈ which. پچھے ڳئے سدھا کہیں جلدے پئے ہوں گھر دو۔ Welcome back friend, دے بعد اکیڈمی کنے ول آیا سے تے تھوڑا ریسٹ کیتے تے فریش تھئے ٻیٹھے ہیں۔ ویندے ہݨ اساں کتھاں ٻاہروں چکر لواوݨ۔ اڄ اور حالی فی الحال ابو دی کال آئی ہے کہ بلو یو پی ایس خراب تھیا پیا، ابو نے ݙکھائے نے، او بڑیا پیا سی، اوہی چاوݨے، او چا تے آندے ہیں، اور وشواس ہے کہ شوکت ابو جان نے یو پی ایس خراب ہے، میرا بڑدا پیا، اے چا تے دل دے سدھا ہوں گھر دے۔ اچھا شوکت نے بڑیندے پئے، یو پی ایس بڑ ڳئے، میں لیندے پئے۔ ابو ہݨ آویسن کھڑسن، میں وی ٻاہر جلدا پیاں۔ بس بائیک کڈھی کرے نا، جلدے پئے سدھا ہݨ چکر لاوݨ دوستیں کنے۔ تہاکوں ماحول ݙکھیسوں۔ اوندے بعد میں چاہیے نا، پہلے اساں لڳا اپݨے دوست خواہش کوئی نائیں دے گھر ڳیا تھا، اے ݙے آوے ٻیر کھاوݨا۔ لک لک تے ٻیر کندا کھڑے وے۔ اور اے اسی ہݨ ہی کوں پہلے ہݨ ہی کوں ملدوں۔ پنڈ کندا سی۔ میں کیا پتہ نانے دی ٻیر کندا سی، ٻیر دی موسم کہیں یار۔ اور ہی کوں ملدے ہیں۔ اور اوندے بعد جلدے ٻئے دوست ملک مہار دو، مہار ساݙا یار ہے، مرتضیٰ ہوں دو۔ مہار ہے اڄ۔ السلام۔ کم میں سی، یہ ملدا ہے، کرنی ہے۔ فٹ ہو۔ فٹ ہو۔ او اساں آپ دی دل کنے پہچان ڳیا، موبائل تے کہیں رہ ڳیا ہوندا۔ ٻیا ٹھیک ہو، فٹ ہو۔ بعد کیمرہ آن کرنے بٹن ہیٹھاں لا کے نا دوست نال۔ اور جلسوں مرتضیٰ کنے، اتھیں جلسوں کیمرہ آن کرنے۔ ہک دوست ساکوں مل ڳیا فائنلی، انہاں نال گپ شپ کیتی تے ہݨ جلنے اساں دوست کوں ملݨے ٻئے کوں۔ انہاں ناں ہے تو پتہ ہے ملک مرتضیٰ، ہوں کوں ملݨے، ہوں کوں جل ٻلینوں گھر ہی جلدوں، متاں میرے شہر تے پتہ ہوئے، ہوں کوں اتھاں جل ملدوں، جلدے جاؤں سدھا اݙے دو۔ اور اوندے بعد فائنلی ڳلی مل ڳئے ساݙے دوست ارسلان بھائی، السلام علیکم۔ ڈن، ڈن، ڈن۔ اے حال فٹنگ، طبیعت ہے۔ دکان جاویں ڳیا؟ سارے آئی فون ہے، خیر ہے تہاݙو۔ میلے تے جاویں ڳیا؟ سامݨے چیک کرو، میلہ ݙسدا پیا میرے کوں، ہائے۔ ٹھیک ہوں۔ چلو فائنلی مرتضیٰ کوں ملے، گھر ݙٹھے تے گھر کہنا انہیں آکھے میلے تے ڳیا۔ میلے تے ݙیہدوں متاں آیا ودا ہوئے تے ڳلیندوں۔ اے آئی ودا پٹوائی کوں لینا ہاں میں۔ ودا ہوئی میلے تے لوفر پھردا، ݙیہدوں ودے دا۔ ایں کوں چیندوں چکر شکر لیندوں، میلے تے لیندوں۔ میلہ ماشاءاللہ لڳ چکے، سارے کوں ویلکم کریسوں انشاءاللہ۔ سارے کوں، سارے آ ونڄن، چکر شکر لیسوں انشاءاللہ۔ بعد ولا ملک آئے کھڑے۔ بعد ولا اڄ ولا ملک صاحب مل ڳیا ساکوں۔ یعنی اوندے بعد آئے ٻیٹھے اساں اتھاں ایندے تے گپ شپ دے پچھوں ݙیہدے بیک گراؤنڈ۔ واہ ملک صاحب، اے ٻیٹھے ملک صاحب۔ ماشاءاللہ صاحب۔ ٹھڈا پیندو کیا پیندو نہیں؟ ایویں ٹھڈا شڈا پیندوں، اڄ جلدوں ولا میلے تے جلسوں۔ ماحول ݙیکھدوں دی، ویڈیو ٹک ٹاک دی بݨیسوں۔ ٹھڈا پی ڳئے سے۔ ولا جلدے میلے تے، چکر شکر لیندوں، ماحول ولا ݙیکھدوں۔ او دوست صاحب کہیں ملیا جاندا، گول گول تک ذلیل تھی ڳیا میں گول گول۔ ہݨ ولا جلدے۔